سلام كمي صنحو كبرات تخاتلت نلامسونا مشات 29 مسكرم 2025 زتدالو حدش زيناتات حيزلكم قريب اللهو مكتتالكم يعدم فلما كان دبتاتو حوحت لومن منقس فيدرالن أدرادر تأكلاتن زوزو مجلس زملكاتن إرترا أبو دب حبرات هاقرات أبلعلي أستنبر معقب كل عال زوزو أتو مجلسن إرتراويت أتليت قدامي تخم زوزأتن قدام سر إثيوبيا أبي أحمد مس إرترا عرق خجبر يدل خمزلان بمانغو نسعود عرب أمانغو إرتران إثيوبيان عرق خجبر زعرتات كم استجمران منيسر مكالخال جبسن سومالن تراخيبام كم تزاتين قداي سدتنياتات أبوليتيكا عد إنجليز نوز خمز فتاران زبلون كال إنزحبر زرزر زيناتات حيزنا لكم قريبنا لنا نشانلنا سابسكرايب بمقبار كساب مود أتاقتكاتلونا بخبر نعدمكم قداي سدتنياتات أبوليتيكا عد إنجليز نوز فتيرو خمزلو ينقرالو عد إنجليز كدايم سر كير ستارمر نت بناي سجنا سلف قدمو زوز سدتنياتات كابتها قرناي مسكواق مجلس عليتون حلافنتن مورالن زغودلو مخوانو غاليصو ناي سلف سجنا نا إيميغريشن بوليسي أزي صنع مخوانون نتم بحجن أبتها قر زعاتون أبتها قر آتيوم زلو زي حقان سدتنياتات راي زيكونا نتم أبتها قر نوح زقابارو وقعو ورق الزلومون أب حتى ملك زأتو مجلس مهابو زكاريو نايت سلف مراحة نيجي فراج أب تعدز نبرو زلو سدتنياتات ولا كو وقعو ورق الزلو منتخانو ورقتهم أب 5 عامات كم زحدسو خجبر مخانون ناي كالي عالم زي قلنا تحيزوم نزلوون بفلي كحزوم مخانو دحر محبارو بفلاي أب أفريكان سدتنياتات كبيد سكفتا حديرو خمزة لا يتكاس ناي سلفي تسجنا مجلس زي مرة لو ترى زي كونا زي حلافنتها مخانو زملك الزلاب سلطان زلو ناي سلف الليبر مراحن قدام سلطة هاجر كير ستارمر اتنا يتسجنا سلفي عاليتها ومرقز كم زلو ودحر محبارو أبوليتيكا تهاجر حنفشفش كفتر تانك خوينو خمزة لوني قالس الله كفرنسا بمن قد وشمت إنجليز أبناشتو جلاو تسافيرام ناب عد إنجليز نايزاتو سدتنياتات كوزري كاب جزين نعابي دحر ممسو بوليتيكا نايتا هاجر أب قداي سدتنياتات كحصار كم سترأيز قلس وغنات قلت فتح كركب كبير سرح كم زت ألبي قلسو أبزمز مرجعتا هاجر عقابيان يمانيان سلفتات زلعال دمس خرخ بخمز خلوون زقل زلو خوينو أبزقزة أب عد إنجليز سلطان حزم زلو معكلي ساقاميان سلفتات نسدتنياتات زدقفو نمسل سب أب كرمي سرعو مخانو مني فلات مسممصا دونالد ترامب أب سلطان دوبات كم حنص أصنبر كم مفلالي مخان قديفو منبارون ناي ترامب ممصا ندحريت كم زملسون عقابيان هاجرين أب كل كورنعات عالم يسسونو مهلام زقلص وغنات أب عد إنجليز بفلاي أب كالوت هاجرات أوروبا بحافشا زرعي زلو صار سدتنيا بوليتيكا كابتن ناي ترامب الرأي زنقال مخانو وني نقرو أوروبا بعاليتم زي نصرون كابي كم زمسو زي فلتون سدتنياتات علي لقا خمزلا زقلص ترامب اتا غور حص وان كتوجن كابتم حادغنياتات كبل زغلصم سدتنياتات حراخت وص كم زغباون مغلاصو يفلط منيسر مكلخال جبصن سوماليان كم زتاي تغاليصو منيسر مكلخال جبص عبد الماجد ساقر مس منيسر مكلخال سومال احمد معلم فاق تراخيبم كم تزاتاي تغاليصو كلتين هاجرات اب حبارا وربحا كزراربا مصنحن زحبرو ناي تخباب زيناتات ابوليتيكاون وتهدراو مدات طبق ركبات مسريتان كم زلاون يقلصو ابت امونغو خلتين هاجرات استخايد زتا لعلوت ازت سراويت كلتين هاجرات ون أكل نايت زاتا من بارم زحبرو منجتات اتزاتا مقصلتا نايت بب اوانو زكايد زلو وتهدرو متحبار مخواني قلصو قبس دلدل وتهدرو حيل كم زي صنحان زنقرلا سوماليا بوتهدرو حيل نمدلدال كسرح مصنحا زقلس كخونن كلو اتن اب كلتا جافات كيح بحر زركبا هاجرات وسانن استراتيجيكاو ركبات كايدا مصنحاون يفلط جبص اب سوماليا وتهدرو حيل كهلوا دحر موسانا ابز حلفه اوارح بركز زبله حيل سراويت ناب سوماليا مغعزاون زفلط كخاونن كلو اتو وتهدرا وفر ابتنس ኢትዮጵያ ጋጢሞዋ ዝርከብ ወጥረ ጸላው አበርክቶ ከህልወ ከም ዝኽእል كنجار صاني حون أرلون أمانغو جبسن إثيوبيان بسنك جدب الداسي زمعبلا وترد حرم مرأة نايتاب أفريقيا زعابي مخانو زنجر حاسب مهلسو خمس جددا كحبارن كله وتهدروا حيل كلتين هاجرات عبت تنقى كسان نحتاج جديدو خمس لوني حبار أب سوماليا زركبنا عقب سلام سرايت إثيوبيا مست أبز قربا جزي أب سوماليا زعسكرة ناي جبس سرايت أبو تهدروا رسم كياتو
ተሰጊኡ ከም ዘለውን ዝሕብሩ ናይ ሶማልያ ወገናት መሬት ሶማል ናይ ካልኦት ሃገራት መዋግእ ባይታ ከም ዘይኮነ ብትረ መግለጾምን ይፍለጥ። ኤርትራዊ አትሌት ቀዳማይ ወፂኡ። ኤርትራዊ አትሌት የማነ ሃብተስላሴ ኣብቲ ኣብ ቦስተን ዝተኻየደ ውድድር ጉያ እግሪ ቀዳማይ ምውፅኡ ተገሊጹ። ኣብቲ ናይ 5 ኪሎ ሜትር ውድድር ጉያ እግሪ ቀዳማይ ከም ዝወፀ ዝተሓበረ የማነ ሃብተስላሴ ንውድድሩ ብ13 ደቂቕን 46 ሰከንድን ብምዝዛም ከም ዝተዓወተሉ እውን ምንጭታት ካብቲ ከባቢ ይገልጹ። ኤርትራ ኣብ ልዕሊ ዝተነበረ እገዳ ክልዓል ሓቲታ። ወኪል ኤርትራ ብምዃን ኣብ ናይ ውድብ ሕብረት ሃገራት መድረኽ መደረ ዘስምዐ ሚኒስትር ወፃኢ ጉዳይ ኤርትራ ዑስማን ሳልሕ እቲ ናይ ሕብረት ሃገራት ዋዕላ ዓብላሊ ሓደ ቀፅራዊ ስርዓት መተካእታ ኣብ ዘድልየሉ ዘሎ እዋን ይጋባእ ከም ዘሎ ምግላጾ ሚኒስትር የማነ ሓቢሩ። ንሰላምን ርግኣትን ኣህዛብ ዓለም ዕብለላን ግሎባላዊ ስርዓትን ናብ ዝሓሸ ማእዘን ኣብ ዝኸደሉ ዘሎ እዋን ነባሪ ፍታሕ ዘምጽእ መሰረታውን ሓቀኛን ዝርባትን ዋዕላታትን ክካየዱ ከም ዝግባእ እውን ሓቢሩ ኣሎ። ሕሉፍን ህልውን ኣብ ግምት ዘእተወ ዓለማዊ ስርዓታት ክቀወም ኣድላይ ምዃኑ ዝሓበረት ሚኒስትር ወፃኢ ጉዳይ ኣብ ምዝማትን ምትላል ዘተኮረ ግሎባላዊ ስርዓት ክእለ ከም ዘለዎ መግላጹ ይንገር። ኣብዚ ናይ ሎም መግለጺው ኤርትራ ኣብ ልዕሊ ዝተነበረ ናይ ምስግዳድ እገዳ ክልዓል ከም ዝፀውዐትን ኣብ መበል 80 መገባኢ ሓፈሻዊ ባይቶ ሕብረት ሃገራት መደረ ዘስምዐ ሚኒስትር ወፃኢ ጉዳይ ኤርትራ ኣብ ልዕሊ ሃገሩ ዝተነበረ እገዳ ክልዓል ፀዊዑ። ሚኒስትር ዑስማን ሳልሕ ኣብ ዝሃቦ መግለጺ ኣብ ከም ኤርትራን ኩባን ዝበለ ሃገራት ዝተገበረ ኩሉ ዘይፍትሓዊ በይናዊ እገዳታት ክልዓል ንፅውዕ ኢሉ። ኩባ ካብቲ ብኣሜሪካ ዝተነበረላ ዕፅዋን መዝገብ ሽበራን ክትወፅእ እውን እቲ ኤርትራዊ በዓል ስልጣን ተማሕፂኑሎ ተልእኾ ደቂ ሰባት ኣብዚ ሓድሽ ክፍለ ዘበን ኣይተዓወተን ዝበለት ሚኒስትር ወፃኢ ጉዳይ ሕላገት ናይ ዘሎ ቅርፂ ምሕደራ ዓለም ዕብለላ ዝምታ ዓለቕን ጭቆናን ምዃኑ ብምውቃስ ድማ ሓፈሻዊ ዓለማዊ ስርዓት ከም ዘድሊ ተዛሪቡ። ኣደራደርቲ ስምምዕ ፕሪቶርያ ሰላሕታዊ ጀኖሳይድ ትግራይ ከበቅዕ እጃሞም ክፍጽሙ ይግባእ ክብል ሕወሓት ጻውዒት ኣቕሪቡ። ሕወሓት ኣብቲ ሎም ዘውፅኦ መግለጺ መንግስቲ ፌደራል ክፍጽሞ ዝግባእ ኣይፍጽምን ዘሎ ተመዛበልቲ ኣይመለሰን መሬትና እውን ኣይረከበን ዝብል መግለጺ ዘውፅኦ ኮይኑ ማሕበረሰብ ዓለም ኣደራደርቲ ሃገራትን ውዳበታትን ብፍላይ ድማ ኣሜሪካ፣ ሕብረት ኤውሮጳ፣ ሕብረት ኣፍሪቃን ስምምዕ ፕሪቶርያ ብዘይ ምፍጻሙ ኣብ ህዝቢ ትግራይ ዝቐጽል ዘሎ ሰላሕታዊ ጀኖሳይድ ከበቅዕ እጃሞም ክዋጽኡ ይግባእ ኢሉ። ኣፈጻጽማ ስምምዕ ፕሪቶርያ ዝገምገም ፓነል ሕብረት ኣፍሪቃ ንተደጋጋሚ ጻውዒት ውድብ ሕወሓት ኣወንታዊ መልሲ ብምሃብ ህልው ኩነታት ኣፈጻጽማ ትውዕል ክግምገመን ዘለዎ ደረጃ ንማሕበረሰብ ዓለም ከፍልጥ እውን ጻውዒት ናቐረብ ኢሉ። ቀዳም ሰር ኢትዮጵያ አብይ አሕመድ ምስ ኤርትራ ዕርቂ ክግበር ይደሊ ከም ዘሎ ተገሊጹ። ቀዳም ሰር ኢትዮጵያ አብይ አሕመድ በአንጻር ናይተ ልዕሊ ዓመት ከካይዶ ጸንሐ ብዛዕባ ወደብ ዓሰብን ኣፍ ደገ ባሕርን ጓስጓሳት ኣብ ዝገዛዝ ምስ ኤርትራ ዕርቂ ክግበር ይደሊ ከም ዘሎ ተገሊጹ። ብመንገዲ ናይ ሱዳን ሚኒስትር ወፃኢ ጉዳይ ኣቢላ ምስ ናይ ኤርትራ መንግስቲ ዲፕሎማሲያዊ ዝምድና ከም ዝሓተተ ዝተነገረላ ኢትዮጵያ ኣብ ሓባራዊ ዘተን ልዝብ ፍታሕ ከም ተኣምን ምግላጻ እውን ይሕበር ኣሎ። ናይ ሱዳን መሰጋገሪ ቀዳይ ሚኒስትር ኣብቲ ኣብ መበል 80 ዓመት ዋዕላ ሕብራት ሃገራት ዝተሳተፈ ኮይኑ ኣብቲ ናይ ኤርትራ ሚኒስትር ወፃኢ ጉዳይ ዑስማን ሳልሕ ዝተረኸበሉ ኣጋጣሚ ምሕፅንታ መቕራቡ እውን ይጥቀስ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ቀዳይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ብመንገዲ ንግስነት ስዑድ ዓረብ እውን ምስ መንግስቲ ኤርትራ ዝጸንሐ ዘይምቅዳው ኣብ ምፍታሕ ክሰርሕ ምጥላቡ ናይቲ ከባቢ ወገናት ይገልጹ። ዋላ እኳ ካብ ወግዓን መንግስታዊ ሚድያታት ዝተረኸበ ሓበሬታ እንተዘየለ ኣብ መንጎ ሚኒስትር ወፃኢ ጉዳይ ስዑድ ዓረብን ናይ ኢትዮጵያ ወገናትን ዝርብ ምክያዱን ቀንዲ ኣትና ናይቲ ዝርቡን ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያ ንዘሎ ወጥረ ብሰላም ንምፍትሖ ምዃኑ ይግለጽ ኣሎ። ቀዳም ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ኣብ ቀድመ ባይቶ ቀሪቡ ኢትዮጵያ እንተስ ብፍቶት እንተስ ብሓይሊ ኣፍ ደገ ባሕሪ ክህልዋ ምዃኑ ድሕሪ ምግላጹ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ቀስ በቐስ ዝዓርግ ዝነበረ ወጥረ ወግዓዊ ክኸውን ከም ዝኸኣለ ክሳብ ሕጂ ኣብ ከቢድ ወጥረ ከም ዝርከብን ይዝግለጽ። ናይ ኣሜሪካን ዓዲ እንግሊዝን ወገናት ኢትዮጵያ ኣንጻር ኤርትራ ክተካይዱ ንዝወጠነት ኩናት ዘየድልን ነቲ ዞባ ክወፅኦ ናይ ዘይክእል ዕግርግር ዘእቱ ምዃኑ ብምጥቃስ ንመንግስቲ ኢትዮጵያ ዓገብ ከም ዝበልዎ እውን ዝሓለፈ ሰሙን ዝተጋወሐ ዜናታት ምምልካቱ ይዝከር።
ክቡራት ተኸታተልቲ ንሎም ዝተዳለወ ዜና ነዚ ይመስል ኣብዚ ቅጽሉ ዝፍነው ዜናታት በቀዳምነት ክበጽሐኩም ሳብስክራይብ ዘይገበርኩም ሳብስክራይብ ንኽትገብሩ ብኸብረ ንዕድመኩም